ہیلو، السلام علیکم منی گلیں چاروکاں، چونیں شما؟ وش جوڑ خیریت سریں؟ امید کناں شما درو وش جوڑ بہی۔ اور مرچی عید دومی روچی جو کہ من وتی ماتے لوگا روگا اور مرچی منی گد ایشاں، من ایشانا گورا کنگا۔ نوں ما رواں فریش بیاں، پدا یہ بعد پرنسز ءَ ریڈی کناں۔ منا باز سختی ءِ سرا اے گوشگ بوتا کہ ترا مرچی روچا جلدی کائیگی یے۔ تو ما ریڈی بیاں، پدا گڑا شماری گنا وتی خیر، من چو باز میک اپ نہ کناں، گرمی باز۔ جو اوری مردے گلا منی پکچرز کشگے، بلے من یہ پکچر وکچر نہ کشگو، انی دیر بیگے روی۔ تو ڈنا اشتگیا کشی۔ اے منی جنکے ماشاءاللہ ریڈی ہے اور لوگے حالت ایک دم خراب ہے۔ بس منی در کگی چی اما کال سرا کال کنگئی۔ گوشی بیائی جلدی۔ چلو، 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 چلو۔ تو ما رویں اماں ءِ کرا، آؤ کائشن یک دو پکچرز بنائینا۔ اے موبائل شے ستیا ناس کتا۔ تو اے منی مرچی کے گودا چپلا۔ تو جی، اچھا۔ اور اے منی گودا گرم بازی۔ تو ما ہلکا پھلکا سا میک اپ کتا، مطلب ما کوئی بیس یا فاؤنڈیشن نہ جتا، ما کلی کریم جتا، آئیبرو سیٹ کتگا، آئی لائنر وغیرہ، بلش اوں جتا، ہمے چیز جتا۔ چی کہ گرم بازی، اے چیز جنگ نہ بیاں۔ نوں بس ما ریڈی، ما در کائیگی روگے اماں ءِ لوگا اور اودا بزگ اوشتاتگا، یعنی بھی یک دو فوٹو ما کشاں کہ پدا رندا دیر بی۔ تب تک کے لیے بائے بائے۔ آئیزو فرینڈ آتگا، من اشانی ویڈیو اور پکچر بنائینا۔ بیا ای کپا ادا کم روشنی زیادہ شمی ادا فوٹو موٹو کشاں۔ بیائی۔ ما آئیزو ای گودا گورا نہ داتا، شن انشاءاللہ تعالی باندا گورا دے۔ برو ادا اوشت، آپیانے کرا اوشت۔ برو، برو آپیانے کرا اوشتی۔ فوٹو کشی، برو۔ ہمیشی ما یاتو ادا وتی مزنیں ماتے کرا اماں جی، نوں ما اماں جی گنا ملگوں، اماں جی مارا نیکیں دعا دنتی۔ من انچو دوست بیتی وتی اماں جی گنا جب ملی عیدا تو آئی کرا چہ ما نیکیں دعا زوری۔ کلی اماں جی نا ما ہر مزنینے گنا ملاں زبردستی لبنے کرا چہ نیکیں دعا زورا۔ عید مبارک اماں جی، غلطی نہ تھی، نیکی دعا بکا۔ اللہ ترا خوشحال بکنا۔ آمین۔ اللہ ترا ہرچ مصیبت چہ رستگار بکنا۔ آمین۔ اللہ ہرچ پریشانی چہ دور بکنا ترا۔ آمین۔ آمین۔ ہرچ قسم بیماری چہ نجات بدے۔ آمین۔ اللہ ترا خوشحال بکنا۔ آمین۔ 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 ہرچ قسم پریشانی مصیبت چہ نجات بدے۔ آمین، آمین، آمین۔ باز دوست بی منا نا نیکی دعائے زورگ۔ اے جنکاں نشتگ سکون ءِ سرا۔ چائے ٹائم ہے۔ آئے ماشاءاللہ، مئی دیدی یات پیرا تر نشت۔ آئے اودا نشتے شیک بسکٹ بدے۔ سوچاک نیا ویسے۔ منی ماں بوڑا۔ اش گرم گرما چہ تنیک کے ہمیں واسطہ۔ یس، اے صبور جان بنائینتگ۔ ایک تھالے میں پانی دے دی۔ ہمشی منی کزنز روگی ءَ لوگا، وتی وتی درو لوگا روگی ءَ۔ باز مزہ یات، شام وغیرہ درستانا کت۔ الو کنے؟ منی چوکا بھی الو انت۔ ما ماسک نیارتا، ما داتے کمو چتے سائیڈا، انگو کمو شمی گنا ہبر حال کنا کہ مرچی عید سیمی روچی اور ہمشی مردم وغیرہ یاتگا، درستانی گنا ملاقات بھی بوتا، منی اماں جی دستانی گرگا یاتا بوتگا۔ زیکیگی دومی روچی کموکی مختصر من ولاگے بنائینتا بوتا، آ کلپسانا بھی اور کنا اور مرچی ہمیشی لینی تو روٹین حسابا چی برتگا، لین تو مارا نداتگی اور دیگی نو ہمیشی ما تقریباً ریڈی، ما در کئے رہے وتی دومی کزن لوگا۔ تو ہمائی لوگا ملاقات بی، ہمودا بھی شمی گنا کسانی کسانی کلپس وغیرہ جو من ہمینچو منا موقع ملی من بنائینا شمی واسطہ۔ اور امید کنا کہ منی ای جو ولاگس جو منی کافی ٹائم ء بعد جیسے کہ بنائینگو، دیر دیر ء چہ مرچی من ولاگنگ کنگو تو میں شانا شمی گنا شیئر کنگو۔ اگر شمارا پسند کئے تو ضرور منی چینل ء بچاری، منی ویڈیوز جو بینتی ولاگ ما اپلوڈ کنا آئینا بچاری۔ منی چینل سبسکرائب بکنی، لائک، کمنٹ، شیئر ضرور بکنی۔ تو اے مرچی منی سیمی روچے ولاگے جو ما شمی گنا سٹارٹ کتا۔ مردم نشتگا تو ما لہتے مردمانا شر نہ لگی تو ما اینمی واسطہ ویڈیو نہ بنائینتا۔ ما اوائڈ کت، مشتا شر نہ، ہر کسی یک پرائیویسی استی۔ لیکن نو سیمی روچے ما روگی اوپی اماں جانے لوگا، تو امودا می شمی گنا کسان کسان کی ولاگی بنائینا، آئینا بھی شمی گنا شیئر کنا۔ تو ملے امودا۔ باجی نے بولا۔ یاتگا لینا 9 بجے۔ شمارا سو چینج کو۔ چارگی۔ ہمشی ورگ وغیرہ ما دو وارتا ختم بوتا۔ ما ہمیشی آتو لوگا اور مرچی منی چکا ایک دم آس روک کتا، انی بھی گروگے، کوکر مکرے آواز اتی اور مرچی منی گود ایشا بوتگا۔ تو انی بھی گروگے، ما بابا حوالہ کتا، مکو وتی ویڈیو مرچی کی کمو کنا اینڈ۔ چارے بارے باندگی چے پروگرام ہے، آئیے بھی شمی گنا شیئر کنا۔ تب تک ما وتی ویڈیو کنٹینیو کنا۔ Bye bye. چونی منی گلے چاروکاں، مرچی تو مطلب مرچی کچھ زیادہ ہی گرمی، گرمی ہے تو حد کتا۔ تقریباً دو سے روچے تو زیادہ گرمی، لیکن مرچی کچھ زیادہ گرمی ہے۔ یک منٹے واسطہ بھی تئی ادا اوشت نہ بیگے، ہمیچو گرمی۔ اور مرچی ادا کوئی جلسہ ہی بھی بیگے، منی خیالا جلسہ ہی یا پروگرام گوشے کہ بلاول کائیگے، بے نظیر مرچی برتھ ڈے، تو آ بھی بیگے اور باز شدید گرمی ہے۔ انگت تک میں کرا لائٹ نہ برتگا، جلسہ ختم بھی منی خیالا رندا لائٹانا بارتی۔ تو ای منی اصلا کمو کہ ما دومی روچا کمو جیسے کہ کسانی کسانی کلپس بنائینتا، سیمی روچا کسانی ہمیں عیدے کلپس بنائینتا۔ پدا یہ بعد کوئی ویڈیو ما نہ بنائینتا تو منگو آ کموکی دوئی روچانی کلپسانا اور اے مرچیگی ویڈیو ء درستانا اور کنا یک ولاگے بنائینا شمی واسطہ۔ ایشی چا گرمی، پنکھا چالو بھی گرمی، سک گرمی۔ ما منی لوگا نا کہ ماشاءاللہ، ماشاءاللہ باز گوات کیتے، بلے انچو گرمی، گرمی چی گوات کنا بندے اور حبس ہی حبس۔ نو کمو اور بی بی، اور چی کمو موسم شر بی بی تو کمو سردی بی، باقی گرمی، شدید گرمی ہے۔ پرنسس بھی مرچی بیگٹی ماما راہ داتا بوتا۔ اے ہمے جلسہ ءِ مردم آں، کمو ادا رواں، کمو اودا کایاں، بارے بلاول یاتا یا نوکی کیت نزاناں۔ بلے بہرحال مرچی روڈ باز باز رش بوتگاں۔ درو گاڑی ماڑی ہمدا چہ شتگا، اودا چہ درو راستہ بند کتگا۔ اینو بارے اللہ بزاں کئی استقبال اوشتاتگاں، نزاناں۔ گیما گیمی یکدم رش۔ چارے کوئی کسانوکے یا مزنوکے لیڈرے ادا چیزانے گوزیتی، ہمائی استقبال اوشتاتگا۔ بلاول ادا چی نہ گوزی منی خیالا۔ آئی تو درو ارینجمنٹ آ کپا بوتا۔ چو گرمی، گرمی کت ما شو ڈنا در میں تے درو ڈنے آ۔ منی گلے اے جلسہ ختم شا روگے لوگا۔ خیر، مارا چی؟ ما رویں وتی کنور ءَ کنیں، مئی لین یستی، لین ءَ چی فائدہ چست کنیں۔ منی گینا ختم ایں۔ جلسہ ختم بو، ہرکا دو روگ روگ ءَ وتی لوگانا۔ انچی ہبرے بی۔ مرچی من بنائینتا بریانی اور پرنسس بھی یات۔ اودا منی ماتزانی نیمگا بالکل اور نہ بوتا۔ مطلب اودا ہور بوتا، منی ماتزانی نیمگا، اور ادا مئے کرا ہچ بھی ہور نہ بوتا۔ منی جنکا چا بچا چپسی دور داتگا، ڈائپرے پیکٹ دوری داتا۔ ماشاءاللہ۔ اور نوں ما ورگ وریں، شام کنیں۔ ادا مئے کرا ہور نہ بوتا۔ چلو پدا ملاقات بئی۔